کھاندا پئے، صدقہ قم دی ملکہ دا جیڑھا ایران کھاندا۔ تیری زندگی ہووے۔ صدقہ قم دی ملکہ دا۔ بہت مہربانی۔ زندگی ہووے۔ حسنین بھائی، ہݨ تازہ تازہ زواری کر رہے ہیں۔ او نگری ویکھ آئن، اللہ تہانوں سانوں جلدی وت او نگری وکھاوے۔ میں شعر پیا پڑھداں، حاصل قصیدہ شعر بھائی جان جناب دی جھولیاں تک پہنچا رہیا۔ جیڑھا ایران کھاندا پئے، صدقہ قم دی ملکہ دا۔ جیڑھا ایران کھاندا پئے، صدقہ قم دی ملکہ دا۔ رضا دی بھیݨ مالکہ، سݨو رب دیاں رضاواں۔ رضا دی بھیݨ مالکہ، سݨو رب دیاں رضاواں دی۔ سݨو رب دیاں رضاواں دی۔ خدا دی کل خدائی تے ہے قبضہ قم دی ملکہ دا۔ خدا دی کل خدائی تے ہے قبضہ قم دی ملکہ دا۔ کوئی طبیعت خوش ہے جناب؟ بس۔ اے ساری زندگی 25 سالہ نوکری ہے۔ ہک تاں میں سینئر دا احترام کیتا ہے، تے نالے میرے بزرگ ہن، تے میں آپ ہی پڑھنا ہے اپݨے بعد۔ کوئی ہور ہوندا تاں میں ہک ݙو قصیدے ہور پڑھ جاواں۔ پہاڑاں دے سفر کریندی ہوئی قم دے ٻاہروں 2 میل تے قیام کیتس۔ بس 4 یا 5 منٹ میں ہور پڑھنا ہے، ݙو ہنجو آ جاون۔ دائی، جی سائیں۔ لڳی ونڄ، اتھاں موسیٰ نامی مومن دا گھر ہے، ونڄ کے میری اطلاع ݙے۔ رو نہ سڳیں تاں ہائے چا کریں، ہائے نہ کر سڳیں تاں شکل بݨا ٻہویں، جنت واجب ہے۔ سیالوی صاحب بزرگ ذاکر ہو مولا دے۔ دائی ٹری بابا جی، موسیٰ دے گھر داخل ہوئی۔ منظر کیڑھا، صف ماتم وچھی ہوئی آ، عورتاں کالے لباس پائے ہوئے ہن، سنگلِ موت دے کمرخاں ٻدھے ہوئے ہن۔ ہائے رضا، ہائے رضا دا ماتم جاری آ۔ ہک عورت دا مونڈھا ہلا کے آہدی ہے، تہاݙے اچ موسیٰ دی بیوی کیڑھی ہے؟ عورت آہدی ہے، میں ہاں۔ آہدی ہے، جس دا ماتم پئیاں کریندیاں او، اسے غریب دی بھیݨ تہاݙے شہر دے ٻاہروں آئی ٻیٹھی۔ زندگی ہووی ہائے کرݨ آلا۔ بس اتنا ہی میں چاہندا ہم، نال آلا مومن تیری ہائے دا گواہ بݨ جاوے۔ بابا جی موسیٰ دے کول آ کے آہدی ہے، اجڑ ڳئے آں، غریب دی بھیݨ ساݙے شہر دے ٻاہروں آ ڳئی ہے۔ موسیٰ دا عمامہ کھل کے ڳل اچ آ ڳیا ہے۔ قم دیاں ڳلیاں چ بھڄدا ودا ہے۔ آہدا ودا، قم آلیو منت لاؤ، سفید لباس پاؤ۔ کوئی مرد، کائی عورت ہائے رضا دا ویݨ نہ کرے۔ بھراواں کولوں بھیݨاں دی موت برداشت نہیں ہوندی۔ متاں رضا دی بھیݨ سݨے تے مرݨ توں پہلے نہ مر ونڄے۔ کاظم بھائی، حکم دا ملݨا۔ عورتاں سفید لباس پائے، مک ڳئی میرے حصے دی نوکری۔ 40 محمل، 40 عورت، موسیٰ دی بیوی آپ مہار نپی۔ رستے چ ہک پاسے خان جی حیاتی ہووی، عورتاں دا دستہ مقرر کیتس، ہک پاسے ٻچیاں دا۔ عورتاں نوں پھل ݙتس، ٻچیاں دے ہتھاں تے پھلاں دیاں پتیاں ݙتیاں۔ حکم ݙتس، جس وقت میں سائݨ دا محمل گزرے، تساں پھلاں نال استقبال کرنا ہے۔ توں ہائے نہیں کیتی، تیرے مقدر دی بات ہے۔ بڑی عزت دے نال سائݨ نوں محمل تے سوار کیتس، اس توں ہور جلدی میں کر نہیں سڳدا۔ جیڑھلے عورتاں سٹن نا پھل، میں آہدا رہنا، سائݨ تیرا چنڳا مقدر ہے، تیرا استقبال پھلاں نال وی ہوندا ہے۔ میں قربان ہو جاواں غازی دی بھیݨ توں۔ جݙاں بی بی بازار شام اچ آئی آ، زندگی ہووی، عورتاں مکاناں دیاں چھتاں تے چڑھی ہوئیاں ہن، جھولیاں اچ پتھر پائے ہوئے ہن، پتھر مار کے آہدیاں ہن، او باغی دی بھیݨ پئی آندی ہے۔ مرحبا، مرحبا۔ بڑی عزت دے نال سائݨ نوں گھر گھن آئی۔ 17 یا 18 دے موسیٰ دے گھر مہمان رہی، بالکل ویݨ دے قریب آں۔ دور دیاں ماواں دھیاں، اڳوں دھی آندی ٹردی ہے، پچھوں زندگی ہووی ماء آندی ٹردی ہے۔ سارے رستے دھی ماء نوں آہدی ہئی، اماں، ساݙا جو اٹھواں امام دنیا توں ٹریا ہے، تاں موسیٰ ہے ٻہوں وݙا مومن، اماں جتنیاں اتھے عورتاں ٻیٹھیاں ہوسن، ساریاں دے ڳل ٻاہیں پا کے مولا دا پرسہ ݙیویں۔ اماں کئی تاں میرے سن دیاں ٻچیاں ہی ٻیٹھیاں ہوسن، ہائے تاں کر چا، میں انہاں دے ڳل ٻاہیں پا کے مولا دی مکاݨ ݙیساں۔ وسیب آلیو، سفر مکا، ٻچی گھر داخل ہوئی، منظر ݙٹھس، ماء دا دامن پکڑ کے آہدی، اماں، اے خبر تاں غلط ہے نہیں، اے سچ ہے، مولا دنیا توں ٹر ڳیا ہے۔ توں تاں آہدی ہاویں موسیٰ بڑا مومن ہے، موسیٰ مومن کوئی نہیں۔ ماء آہدی ہے، میری دھی وجہ کے؟ آہدی ہے، ویکھ تاں سہی، ٹرے اٹھواں امام، عورتاں دے ہوون چٹے کپڑے۔ تیری او آ جیڑھا کمان چوں نکل ڳیا، او زمین تے جھڑ پئی ہے۔ ہکل مار کے آہدی ہے، میرے قریبا، او کیڑھے رضا دا ناں چایا ای، ہک تاں میں ودی ڳلینی آں۔ مرحبا، مرحبا، تیرے ویݨ قبول ہوون۔ ٻچی قریب آئی، آہدی ہے، بسم اللہ الرحمن الرحیم، اٹھواں امام موسیٰ کاظم دا پتر۔ حوصلے رو کے آہدی ہے، میرا اللہ، میری زندگی مکا، اوکھے سفر کیتے تے رضا ہی جیندا نہ ملیا۔ مرحبا، جیڑھے روندے پئے ہو، حسین دی ماں راضی ہووی، موسیٰ دی بیوی نبض تے ہتھ رکھے، تاں انا للہ و انا الیہ راجعون۔ شاہ جی موسیٰ دے کول آ کے آہدی ہے، اجڑ ڳیا، غریب دی بھیݨ دنیا توں ٹر ڳئی ہے۔ موسیٰ دا عمامہ کھل کے ڳل اچ آ ڳیا، قم دیاں ڳلیاں چ بھڄدا ودا ہے، آہدا ودا ہے، قم آلیو، ہݨ پابندیاں مک ڳئیاں، ہݨ کالے لباس پا لو، ہݨ صف ماتم وچھاؤ، ہݨ مکاݨاں جھلو، رضا دی بھیݨ دنیا توں ٹر ڳئی ہے۔ میں صدقے ہوواں، زندگی دراز ہووی، سوہݨے رنگ نال غسال، سوہݨا شاہ جی کفن، جنت دے اٹھ دروازیاں چوں ہک دروازہ قم والے مومناں واسطے نعیم پیر مخصوص ہے۔ ایدی وجہ اے ہے جو رضا دی بھیݨ نوں سوہݨا کفن پوایا نے۔ منزل وداع، میں ممبر بزرگاں دے حوالے کراں، قم دے وسدے سئیݨ دا میت چا کے قم دے قبرستان اچ گھن آئن۔ موسیٰ پریشان ہے، روندا کھلوتا ہے، سوچیندا کھڑا ہے، ٹر ونڄݨ آلی رضا دی بھیݨ ہے، جنازہ کون پڑھسی؟ تے شریعت دا مسئلہ ہے، عورت دا میت قبر اچ یا بھرا لہاوے یا شوہر لہاوے۔ قیصر خان جا روندا کھلوتا، سفید ریش بزرگ ناقہ توں لتھا ہے، کول آ کے آہدا ہے، عمل میں ݙسیناں، سامݨے پہاڑی تے چڑھ ونڄ، پڳڑا لہا، ڳل اچ پا، مدینے آلے پاسے منہ چا کر، سݙ مار کے آکھ، نبیاں دا سلطان، نبی آویں آ، ݙوئی دھی رل کے مر ڳئی ہے۔ صدقے، صدقے، موسیٰ عمل کیتا ہے۔ پہلی ہکل آئی ہے، میں محمد ہاں، وت آواز آئی ہے، میں علی ہاں، وت آواز آئی ہے، میں حسن ہاں۔ ماتمیو، چوتھی ٻڈھی ہوئی کوک آئی ہے، پہلے آوݨ آلے امیر ہن، میں کربلا دا غریب ہاں۔ وت آواز آئی ہے، میں زین العابدین ہاں، وت آواز آئی ہے، میں محمد باقر ہاں، وت آواز آئی ہے، میں جعفر صادق ہاں، وت آواز آئی ہے، ہٹ ونڄو، میں 14 سال دا قیدی موسیٰ کاظم ہاں۔ کرو میرے تے سوال، سارے جو آئن کہیں نال ٻولی ہے یا کوئی نہ؟ وطن آلیو، اس لے ٻولی ہے، جیڑھلے ہکل آئی ہے، ہٹ ونڄو، میں رضا آ ڳیا۔ اس لے قم دی ملکہ دا میت کمب ڳیا ہے، کفن دے بند کھل ڳئے۔ رو کے آہدی ہے، رضا منت لا۔ سید آہدے، کیڑھی منت؟ بی بی آہدی ہے، ایہا منت لا، ہر کوئی میرا منہ ݙیکھے، توں میرے پیراں آلے پاسیوں آ۔ او میں پہاڑاں دا سفر کریندی رہی ہاں، میرے پیر زخمی ہو ڳئے۔ صدقے، صدقے، صدقے۔ قم دا قبرستان نا شاہ جی، قیامت دا منظر آ، سارے روندے کھلوتن۔ یا ہک پاسیوں وکھرا ویݨ آیا ہے، میرا اللہ، میری اپݨی قسمت۔ ہائے کریں بھائی، اے کئیں ویݨ کیتا ہے؟ اس امام کیتا ہے جیڑھا 40 سال رت رنا ہے۔ اس لے مولا رضا نوں بھیݨ دا میت بھل ڳیا ہے۔ ݙاݙے سجاد دے ڳل ٻاہیں پائیاں۔ سید آہدا، ݙاݙا آیا تاں میری بھیݨ دے میت تے، کیڑھا ݙکھ یاد آیا جو قسمت دا ویݨ کیتا ہے؟ سید آہدا، رضا میرے ڳل اچ ٻاہیں پا، میں غریب ہاں۔ آہدا وجہ کے؟ سید آہدا تیری بھیݨ دا چنڳا مقدر ہے، تیری بھیݨ شیعہ دے شہر اچ موئی ہے، غسل ملیا، کفن ملیا۔ سید آہدا جݙاں میری سکینہ شام اچ موئی آ، میرا باقر قم دیاں ڳلیاں چ بھڄدا ودا، آہدا ودا لوگو میری پھپھی مر ڳئی۔ ألا لعنة الله على القوم الظالمين وسيعلم.